السلام علیکم ورحمۃ اللہ، چی حال شمئے؟ برابر اتاں؟ انچو کہ مرچی اولی شعبان ءَ تو ما لوٹاں شعبان ءِ فضیلت ءِ بارے ءَ گپ بجناں۔ اے شعبان ءِ ماہ ءِ پنچ فضیلتاں۔ اے پنچ فضیلت کجام آں؟ اولی فضیلت ہمشی کہ اے ماہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ زیادہ چہ زیادہ روچگ داشتا، اور اگاں ما ہما پیما زیادہ چہ زیادہ روچگ بداریں گڑا ما آئی ءِ سنت ءِ سرا عمل کنگا ایں۔ اور اشی دومی فضیلت ہمشی کہ اے ماہ روچگ ءِ دارگا گوں مئے واسطہ رمضان ءِ ماہ ءِ روچگ ءِ دارگ آسان باں۔ اور اشی سیمی فضیلت ہمشی کہ بازیں مردم اے ماہ ءِ عبادت ءَ چہ غافل آں۔ اور ما شما اے ماہ ءِ عبادت ءِ توکا بئیں اور رمضان ءِ ما استقبال ءَ کنگا ایں اے عبادتاں گوں۔ اور چارمی فضیلت ہمشی کہ اے ماہ ءَ مردم ءِ اعمال اللہ ءِ کرا رواں۔ اور بہتر ہمشی کہ مردم روچگ بہ بی، روچگی حالت ءَ بہ بی، آئی ءِ اعمال اللہ ءِ کرا برواں۔ اور پنچمی فضیلت ہمشی، ہمے پیما کہ فرض نماز ءَ چہ رند سنت ضروری آں، ہمے پیما رمضان ءِ فرض روچگا چہ رند نفل روچگ ضروری آں۔ نفلی روچگانی واسطہ شعبان ءِ ماہ افضل ترے اور نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے ماہ ءَ زیادہ چہ زیادہ روچگ داشتہ بیتا۔ او اللہ مارا اور شمارا نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنتانی سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ آمین۔ اور انشاءاللہ شعبان ءِ بدعتانی سرا دیمے ویڈیو ءَ گپ جنگ بی۔